مني أحلى وأطيب تحيات أعزائي المتابعين، مرحبا بكم في كيفية جديدة وهي كيفية العدس السريعة واللذيذة. Bonjour à tous, c'est Zulflawen. Aujourd'hui, je vous propose une recette d'hiver, donc recette de lentilles express pour toute la famille. Vraiment un régal accompagné avec le matlou ou la pâte maison. C'est juste magnifique. Dans votre cocotte, mettez 3 cuillères de l'huile d'olive. Ajoutez des petits morceaux de viande ou de poulet, c'est comme vous souhaitez. Vous pouvez aussi de ne pas mettre de viande. Ensuite, on laisse revenir un peu de viande, on rajoute un oignon, ensuite une tomate, 2 gousses d'ail. Bien sûr, il faut vraiment mettre votre cocotte à feu moyen. كل كوكوطة تاعكم ديروا شوية تاع زيت، شوية تاع الحم أو الدجاج، ولا ما عندكمش تقدروا تستغنوا عنه. زيدوا حبيبة بصل، حبة طماطيش، صوص تاع الثوم، وديروا لي زيبيس. دونك عندنا الملح، شوية راس الحانوت، شوية فلفل كحل، شوية بابريكا، شوية كركم. هذا واش ندير، نتوما ديروا واش تحبوا، كل واحد يدير حسب الرغبة ولا الجو تاعو. نخلو كلشي يتقلى على نار قليلة، ما تنسوش ملعقة كبيرة تاع الطماطم المصبرة. خلو كل شيء تقلاو على نار قليلة، زيدو زوج أوراق كروند، وغطيو على الكوكوط تاعكم. خلو كل شيء تقلى على نار قليلة قبل ما نمرقو بيان سيغ. بوغ لي زيبيس دونك ميتي ان بو دو بابريكا، ان بو دو راس الحانوت، ان بو دو بوفغ نواغ، دو سيل، ان بو دو كركما، اون كويار ا سوب دو كونسونطخي دو طوماط. فوالا، laissez le tout revenir tranquillement à feu vraiment moyen. وصفة لازم توالم هذا الصيف، هاو بدا البرد، دونك هذا واش يصلح باش نسخنوا الكرش. فوالا، متبخلوش عليها باللايك تاعكم والابوني باش تكبر العائلة تاعنا، والتعليق اللي يدخل للقلب. سي توجور ان بليزير دو لير فو كومونتير. N'oubliez pas 2 feuilles de laurier, bien sûr, vraiment, ça donne, il donne un goût un peu spécial pour les lentilles, voilà. Surtout si vous préférez ne pas mettre de la viande, laurier va faire, laurier, les deux feuilles de laurier vont faire l'affaire. Moi, plusieurs fois, je le fais sans viande et vous allez trouver la recette sur ma chaîne. من بعد ما تقلى كلش راح نمرقو بيان سور، ديروا الكميه اللازمه باش يطيب اللحم تاعكم. وتاني ما لازمش تنساو راح نزيدوا العدس فيما بعد والخضروات. ديروا اي نوع الخضره اللي تحبوه المتوفر في الدار. انا اليوم راح ندير بطاطا والجزر، واللي عنده القرعه يزيد قرعه، كل واحد يدير حسبه. دونك ما عنده، اللي ما يحبش ما يديرش، يديروا على شكل شريبه يجي لذيذ والسن يجي ما شاء الله يا بات سوسي. Ensuite, mettez donc la quantité, une bonne quantité d'eau, donc pour que la viande puisse donc cuire tranquillement. Et ensuite, on va rajouter donc nos lentilles. Les lentilles à moi, donc je les fais tremper dans l'eau chaude pendant 40 minutes. Je les rajoute donc sur ma sauce avec 2 carottes. Et je laisse encore le tout cuire tranquillement à feu moyen. Et 10 minutes avant d'éteindre le feu, je rajouterai 2 pommes de terre avec une gousse d'ail écrasée. Voilà, donc, ce sera la dernière étape pour notre al-ades, ou là, pour notre al-ades. Donc, ما مرقتو، دونك نخليو دونك لاصوص تاعنا تاخذ غليه، ومن بعد نزيدو العدس تاعنا. انا العدس ما نغليش، دونك نخليه في ماء سخن حوالي 40 الى 50 دقيقه. دونك العدس تاعي زدت عليه زوج حبيبات تاع الجزر. خليت ثاني العدس تاعي بدا يطيب مع الجزر. واخر مرحله وهي دونك مرحله نزيد لي بوم دو تيغ، ولا زوج حبيبات تاع بطاطا مع ضرس تاع الثوم جي كرازي. دونك ضغط برك، ضغط عليه برك، وزدتو مع البطاطا باش يطلق النكهه تاعو هذيك الجميله، وباش العدس على بالكم يتمشى بالبزف مع الثوم. دونك حبه ثوم صغيره زيدوها في الاخير،
10 دقائق. قسمة طيبنا البطاطا تاعنا وطفوها على الكوكوط تاعكم، واللي يحب الحار تقدروا زيدوا راس الحار هنايا اللي ما عندوش دراري صغار ولا شويه تاع هريسه وسي. فوالا تاكلوه بالصحه والراحه بالمطلع ولا باغرم قران ثمثوت ولا اغرم قران ولا خبز جديد يجي ما شاء الله. Je vous souhaite un bon appétit si vous allez essayer donc la recette. N'hésitez pas à me laisser des commentaires, surtout pour les débutants. N'hésitez pas si vous avez des questions. C'est toujours un plaisir de répondre. Donc j'espère que je vous retrouve dans une prochaine recette. Voilà, prenez soin de vous, mangez bien. Et voilà, je vous souhaite bon courage. Inch'Allah, n'tlaqaou fi kayfiyat wahed okhra. كما أعودكم في الخفيف والظريف والبنين والسي. إلى ذلكم الحين أستودعكم الله الذي لا تضيع ودائعه. إلى اللقاء، يوم موفق وسعيد للجميع.